رنگ چوں ڈسدئی پانی۔ ہک تیرا دیوانہ میں نا، ہک تیرا دیوانہ میں نا، ساری دنیا تیری دیوانی۔ اے سچ ہے توں بہوں سوہنا ایں، جیویں سنگ چوں ڈسدئی پانی۔ اے سچ ہے توں بہوں سوہنا ایں۔ جی ماڑے دوستو، امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان وچ ہوسو۔ دوستو، جیسا کہ تساں کی اساں پہلے دسنے رہنے ہیں کہ ڈڈیال نے فارم وغیرہ تساں کی دسے سن اور آزاد کشمیر نے مشہور مشہور علاقے تساں کی دسے سن ڈڈیال وغیرہ نے۔ اج اساں خطہ پوٹھوار وچ آئے ہیں اور خطہ پوٹھوار نا جیہڑا علاقہ ہے او بیول ہے۔ اور تو بیول نا تساں کی اساں فارم اگر چیک کراں تو سب سے بڑا اور تگڑا جیہڑا فارم ہے او دیوان فارم ہے، جیہڑا تقریباً پاکستان پورے چ ہی مشہور ہے۔ کافی دوروں دوروں لوگ اسی چ اتھے اچھنے چیک کرنے واسطے، اسی تکنے واسطے، تکاں اس نا ماحول کیسا ہے۔ تاں تساں کی اج چیک کراساں اتھے نے جیہڑے مطلب فارم نے گائیاں وغیرہ یا اور داند وغیرہ جیہڑے نے اتھے تگڑے تگڑے بدھے گئے، مشہور داند ہے۔ اتھے تساں کی گائیاں وغیرہ نظر اچھنیاں ہوسن۔ تے انہاں کی دودھ آلیاں گائیاں یا اسی آسٹریلین گائیاں آخنے جانے، بڑیاں تگڑیاں تگڑیاں گائیاں اور انہاں دودھ بھی کافی ہونا ہے۔ انہاں گائیاں جا دودھ نکالیا جانا ہے، او تقریباً مشیناں وغیرہ نکالیا جانا، کیونکہ اگر بیو اور دودھ نہ نکالنے سے پوری دیہاڑ پھر بندہ دودھ ہی نہ کڈنا ہے۔ تو باقی تساں نال اساں چیک کرانے رہساں، انہاں نے ڈرون فوٹیج وغیرہ بناساں۔ باقی جیہڑے ہے نا زمین نال، مطلب زمین پر جیہڑا اساں ہتھاں نال وی جیہڑا کیمرہ ہے، بیک کیمرے پر، او اساں نال اس نے جیہڑے ہے نا فوٹیج وغیرہ چیک کراساں۔ تے تساں اگر ویڈیو پوری چیک کرنی ہے، او بانا ہے کہ ویڈیو کیسی بنی اور فارم نے بارے اسپیشلی نا خاص طور پر بانا ہے کہ کیسا فارم سی ہے۔ تساں اگر اس تو پہلے ایسا فارم تکیا ہے یا نہیں تکیا ہے، او اس نے بارے بانا ہے۔ تے باقی جلو چیک کرو گیا اس نے فوٹیج وغیرہ۔ دیوانے ہر موڑ تے تیرے ملدے، کئی عاشق تے دیوانے۔ میں اونوں پیار کریساں جیہڑا سچا پیار کریسی۔ میں اونوں پیار کریساں جیہڑا سچا پیار کریسی۔ میں ہیر دے وانگ نبھیساں، میں ہیر دے وانگ نبھیساں، او رانجھے وانگ نبھیسی۔ میں اونوں پیار کریساں جیہڑا سچا پیار کریسی۔ میں اونوں پیار کریساں جیہڑا سچا پیار کریسی۔ ہر شہر محلے کوچے تیرے حسن دے ڈاکے وجدن۔ ہر شہر محلے کوچے تیرے حسن دے ڈاکے وجدن۔ جے رنگ دے کپڑے پیندے، جے رنگ دے کپڑے پیندے، اوہ ڈاڈھے سوہنے لگدن۔ ہر شہر محلے کوچے تیرے حسن دے ڈاکے وجدن۔ ہر شہر محلے کوچے تیرے حسن دے ڈاکے وجدن۔ تیرے حسن دے خورشی وانگوں پئے لکھدن گیت لکھاری۔ تیرے حسن دے خورشی وانگوں پئے لکھدن گیت لکھاری۔ جیہڑا ڈیدھا اے ڈیدھا راہوے۔ جیہڑا ڈیدھا اے ڈیدھا راہوے۔ تھی ویندی اے دور بیماری۔ میڈے حسن تے خورشی وانگوں پئے لکھدن گیت لکھاری۔ میڈے حسن تے خورشی وانگوں پئے لکھدن گیت لکھاری۔ میڈے حسن تے خورشی وانگوں۔ گائیاں جیہڑیاں دودھ آلیاں سن، چونے آلیاں سن، انہاں سوں اس ویلے باہر نکلیاں، سامنے آلے پورشن چ آئے آں، اتھے تساں نظر اچھنیاں سن گائیاں وغیرہ بدھیاں ہوئیاں اندر۔ انہاں جیہڑیاں گائیاں جیہڑیاں او چنیاں جانیاں، اگے پھر انہاں کی تیار کیتا جانا ہے دودھ واسطے یا باقی جیہڑیاں گائیاں انہاں واسطے تیار کیتا جانا۔ اس ویلے اساں جائی رہے ہیں نیچے پورشن جتھے داند وغیرہ بدھے جانے، تو اتھے تساں کی دساں باقی داند اتھے کیہڑے کیہڑے اور مشہور داند کیہڑے کیہڑے۔ تے باقی تساں نال چیک کرانے آں، بیک کیمرے پر وی اس نیاں فوٹیج وغیرہ دساں۔ تے تساں ویڈیو تکنے رہنا، ساڑے نال موجود رہنا، تبھی تساں پتہ لگسی اے فارم کیا جیا، تو اسی مشہور فارم کیاں آخیا جانا ہے۔ اے سچ ہے توں بہوں سوہنا ایں، جیویں سنگ چوں ڈسدئی پانی۔ اے سچ ہے توں بہوں سوہنا ایں، جیویں سنگ چوں ڈسدئی پانی۔ ہک تیرا جی ماڑے دوستو، اس ویلے میں دوئے پورشن چ آئی گیا، جتھے قربانی نے داند وغیرہ یا کٹے وغیرہ بدھے گئے، تے اس پورشن کی الگ تیار کیتا جانا ہے، تے تاکہ قربانی نے جیہڑے نواڑے او الگ کیتے جائی سکن، تے انہاں نی وی دیکھ بھال جیہڑے نا الگ طریقے نال کیتی جانی ہے۔ تے باقی تساں کی نال نال اگے ہور دسنے آں، بیک کیمرے نال وی چیک کرانے آں، کٹے تے بچھے جیہڑے اتھے بدھے گئے، انہاں وزٹ نال کرانے آں تساں کی بیک کیمرے پر۔ جی ماڑے دوستو، جیسا کہ تساں کی دسیا سی، اس پورشن وچ کٹے وغیرہ اور بہڑے وغیرہ بدھے گئے، اے قربانی نے جانور اتھا بدھے گئے اسپیشل طور پر، تے انہاں کی دیکھ بھال کیتی جانی ہے۔ ادھر تساں کی کٹے وغیرہ نظر اچھنے ہوسن، اور اس سائیڈ جیہڑا ہے نا بہڑیاں وغیرہ جیہڑیاں ہیں نا، او اتھا رکھیاں گئیاں، انہاں کی تیار کرنے آستے۔ اور نیچے تساں کی ڈرم وغیرہ نظر اچھنے ہوسن، تے اتھا نا پانی رکھیا انہاں کی دینے واسطے، تے او پانی دینے واسطے انہاں کی اتھا رکھیا گیا ہے نا، تاکہ اتھا پانی جیہڑا ہے نا، او دوروں آننے تے اتھا انہاں کی کافی دور پینا، تو انہاں اتھا اس طرح پانی بندوبست۔ باقی تساں اتھا نظر اچھنا ہوسی، صفائی وغیرہ نا جیہڑا بندوبست ہے، او بہت ہی پیارا کیتا گیا ہے۔ کوئی اتھا تساں گند وغیرہ نظر نہیں اچھنا ہوسی ہے۔ اور ایک اتھا بکریاں وغیرہ وی ہے ہیاں۔ اتھا تقریباً سارے جانور انہاں رکھے ہوئے۔ اے تساں کی بروٹا نظر اچھنا ہوسی، اس خوراک کھائی رہیا ہے اس ویلے۔ اے بہت ہی تگڑا بروٹا ہے اور اسپیشل اتھا اسی الگ رکھیا گیا ہے۔ تو باقی تساں کی او بن نظر اچھنا ہوسی ہے، بکریاں نا الگ جگہ بنائی گئی ہے، اتھا تساں کی نال جولنے آں۔ ہر شہر محلے کوچے، تیرے حسن دے ڈھاکے وجدے۔ ہر شہر محلے کوچے، تیرے حسن دے ڈھاکے وجدے۔ جے رنگ دے کپڑے پیندے، جے رنگ دے کپڑے پیندے، اوہ ڈاڈھے سوہنے لگدے۔ ہر شہر محلے کوچے، تیرے حسن دے ڈھاکے وجدے۔ ہر شہر محلے کوچے، تیرے حسن دے ڈھاکے وجدے۔ جی دوستو، اس ویلے میں نکلی آیا بن پورشن وچ، جتھوں قربانی نے بانے کہ اتھے قربانی نے جانور رکھے جانے، قربانی اساں انہاں کی تیار کیتا جانا ہے۔ تو باقی یہ نیچے تساں کی نظر اچھنا ہوسی ایک پورشن اتھا جیہڑا نا بہڑیاں وغیرہ بدھیاں ہوئیاں، تے انہاں کی دیکھ بھال کیتی جانی ہے اور انہاں کی تیار کیتا جانا ہے۔ سچ ہے توں بہوں سوہنے، جیویں سنگ چوں دسدئی پانی۔ اے سچ ہے توں بہوں سوہنے، جیویں سنگ چوں دسدئی پانی۔ ہک تیرا دیوانہ میں نا، ہک تیرا دیوانہ میں نا، ساری دنیا تیری دیوانی۔ اے سچ ہے توں بہوں سوہنے، جیویں سنگ چوں دسدئی پانی۔ اے سچ ہے توں بہوں سوہنے، جیویں سنگ چوں دسدئی پانی۔ میں کیوں نہ ناز دکھاواں، اللہ سوہنا جو بنائے۔ میں کیوں جی ماڑے دوستو، جیسا کہ تساں کی دسیا سی کہ اس ویلے اساں جیہڑا ہے نا بن جلساں آ، جتھا گھوڑا بدھا گیا، اس نا پورشن دساں۔ تساں اس پچھے تکی سکنے ہو، گھوڑے نا پورشن ہے، جتھا گھوڑا رکھیا گیا، اس نے تساں کھڑکیاں پر تے اپر دیواراں پر تکی سکنے ہو، گھوڑیاں نے ڈیزائن بنتے تے پتہ چلی سکنا ہے اس نوں ایک کتنا گھوڑیاں نال پیار کرنا ہے۔ تے باقی اندر جلنے آں، تساں کی گھوڑا وی نال چیک کرانے آں۔ ناز دکھاواں، اللہ سوہنا جو بنائے۔ ہر موڑ تے تیرے ملدے کئی۔ جی ماڑے دوستو، اس ویلے اساں اندر آئی گئے آں، جتھے گھوڑا رکھیا جانا، اس نی دیکھ بھال کیتی جانی ہے۔ تے ایک خوبصورت سا گھوڑا نظر پچھے آئی رہیا ہوسی ہے، بہت ہی خوبصورت گھوڑا ہے۔ تے بھائی ہوراں پچھنے آں، تیرا نا گھوڑا کیا کرنا ہے؟ جی بھائی صاحب، تے گھوڑا دوڑنا؟ ماشاءاللہ ڈانس وی کرنا ہے گھوڑا، تے نیزہ بازی وی کرنا ہے، تے ماشاءاللہ یہ 700 گھوڑے وچ پہلے نمبر کوٹ فتح خان آیا ہے ملک عطا دے گراؤنڈ وچ۔ تے ماشاءاللہ یہ باشی خان کول پہلے آیا، اس نے او بھی بہت اچھا یعنی کہ اس دی دیکھ بھال کردا ہے۔ تے اس تو بعد یہ کیپٹن صاحب دے بچے سفیان کول آیا ہے، یہ بھی ماشاءاللہ بہت اچھی دیکھ بھال کردا ہے اس گھوڑے دی۔ تے اس طرح بہت 3 کلو یعنی کہ رات دے ٹائم دودھ ہوندا ہے، اور 1 کلو چھولا ہوندا ہے، آدھا کلو جون ہے، اور سیالے دے سیزن وچ دیسی گھیو نال حلوہ تیار کیتا جلدا ہے، وہ بھی اس گھوڑے کی دتا جلدا ہے۔ تے ماشاءاللہ بہت اچھی کنڈیشن وچ ہے گھوڑا۔ تے ماشاءاللہ بھائی ہوراں جیہڑا نا ماڑے پچھنے سے بغیر جیہڑا نا سارا کچھ ہی دسی ہویا، جب میں سوال پچھنا سن، انہاں سارے ہی دسی ہویا۔ اس گھوڑے نا ناں کیا سی ہے؟ اس گھوڑے دا ناں ہے جگ سنگار گھوڑا۔ اے سچ ہے توں بہوں سوہنے، جیویں سنگ چوں دسدئی پانی۔ اے سچ ہے توں بہوں سوہنے، جیویں سچ ہے توں بہوں سوہنا ایں، جیویں سنگ چوں دسدئی پانی۔ اے سچ ہے توں بہوں سوہنا ایں، جیویں سنگ چوں دسدئی پانی۔ میں کیوں نہ ناز دکھاواں، اللہ سوہنا جو بنائے۔ میں کیوں نہ ناز دکھاواں، اللہ سوہنا جو بنائے۔ ہتھ کیوں موبائل نہ چاواں، ہتھ کیوں موبائل نہ چاواں، تحفہ ڈھولے جو بھجوائے۔ میں کیوں نہ ناز دکھاواں، اللہ سوہنا جو بنائے۔ میں کیوں نہ ناز دکھاواں، اللہ سوہنا جو بنائے۔ ہر موڑ تے تیرے ملدن کئی عاشق تے دیوانے، ہر موڑ تے تیرے ملدن کئی عاشق تے دیوانے۔ توں کینوں یار بنیسیں، توں کینوں یار بنیسیں، تیرے دل دیاں اللہ جانے۔ ہر موڑ تے تیرے ملدن کئی عاشق تے دیوانے، ہر موڑ تے تیرے ملدن کئی عاشق تے دیوانے۔ میں اونوں پیار کریساں جیڑا سچا پیار کریسی۔ میں اونوں پیار کریساں جیڑا سچا پیار کریسی۔ میں ہیر دے وانگ نبھیساں، میں ہیر دے وانگ نبھیساں، او رانجھے وانگ نبھیسی۔ میں اونوں پیار کریساں جیڑا سچا پیار کریسی۔ میں اونوں پیار کریساں جیڑا سچا پیار کریسی۔ ہر شہر محلے کوچے تیرے حسن دے ڈاکے وجدن۔ ہر شہر محلے کوچے تیرے حسن دے ڈاکے وجدن۔ جے رنگ دے کپڑے پیندے، جے رنگ دے کپڑے پیندے، اوہ ڈاڈھے سوہنے لگدن۔ ہر شہر محلے کوچے تیرے حسن دے ڈاکے وجدن۔ ہر شہر محلے کوچے تیرے حسن دے ڈاکے وجدن۔ تیرے حسن دے خورشی وانگوں پے لکھدن گیت لکھاری۔ تیرے حسن دے خورشی وانگوں پے لکھدن گیت لکھاری۔ جیڑا ڈیدھا اے ڈیدھا راہوے، جیڑا ڈیدھا اے ڈیدھا راہوے، تھی ویندی اے دور بیماری۔ میڈے حسن تے خورشی وانگوں پے لکھدن گیت لکھاری۔ میڈے حسن تے خورشی وانگوں پے لکھدن گیت لکھاری۔